ክንሪኦ ደልየ ደለኹ ኣብ ማርቆስ 4 ካብ 35 ክሳብ 41 ደሎ እዩ بسم يسوع كمبوباي خمزيبل كابسالة سلستن جمر مسمعو بزكاء لهم متن بز خمزي زبالة مسلاتات بزح نجر تزاربهم بزي مسلاخة أي تزاربهم ندك مزامر تجنا أبينهم كله يقلص اللهم نبره بتا معلتتيا مدرمس مسيه نمعدون الساجر بلوم نتوم هزبي أفانيوم دما نعو خمتاز اللوا مساتاتهم بجالبا وسدوه كالو جالبو خامسو نبرا هو بلا ورتو انفاس دما خونه بتا جالبا خسعت تملئ معبل نبتا جالبا أتوه نسخة بوغن دحريتا جالبا تترئيسو دكيسو نبره تنسيوم دما ممهر كنت أفق دو قدنا يبلكان يبلوه تنسيونو نفاس غنحو نبحر دما استقبلي هدئي بلا اتنفاس زقبله عب هدئات كونه نسخ أسلم تايو خمزي زفرحكم كمي امن الدو يبلكم من بلوم أزيون فرحو نحد حدومون إزي نفاسن بحرن زلزلس مونكوان يو تواها حالو اكزابير مسكن نسألي أبويا بكرمي خانو قربا لنا سلسم كاخذ بالنقال كاغزي أبي ربو سخاخت بارخو اغزي أبي ربو نفس وكفنا ددد لنا اخت الزاربنا حشوخ كتب لنا اغزي أبي ربو أبقر ميخان قرب لنا بكل نقر السخات رأي اغزي أبي ربو دمن سقان سات يبال اغزي أبي ربو السخاقنا كل خبر وسد اغزي أبي ربو نعخاد لنا مسينا لنا مو بقال كاغزي أبي ربو تزاربنا أسنقنا اغزي أبي ربو امنات كتمل أنا اغزي أبي ربو أبقر ميخان قرب لنا بسم يسوع كان تصلي آمين اغزي أبي رمسكن أرستيلو معنتي هدآت دحر نوصي إلي الله هدآت دحر نوصي اغزي أبي رمسكن كمزي مجمري خنريو تصنحنا قويتا يسوس كريستوس نماني دزاربهم دلو نتوم حواريات نتوم سعبتو نتوم كنسعبا كاينا إلوم دوسونو نتوم كنقلقلك كاينا نتوم مساخاخ نقعازينا إلوم دوسونو نعوامي تزاربهم دلو سلازي من يوم قوانو تايكونون قنا سعبتي كريستوس يوم ملو هيوتي مساخاخ قعازي إلوم دوسونو سوات يوم زياتهم كنقلقلك كاينا بتنات كاتمرتي كنملالسينا إلوم نزوسون يدزاربهم دلو بتام عالتتيا مدري مسمسه نام معدو نساجر بلوم ناب معدو نساجر نحاد خريستيان نحاد أماني مسجر كل جزء أدلاي عبدال خايو بوتات أتأويل كاكت نبر أي تخيلنيخا منفساو مسجر كدليناي 10 عامت جيرة 10 عامت جيرة أبيت أملاخ مسجويتا نبل اندحر أبي هوتنا لوت زي لدين الساجر اندحر كويناجن جويتاون بهايولوني حنت فالفاليت ماي كتقدح اللوا صوري ماي متان كواتس اندحر ديتا قدي حاجنا سبب عتهز اتمايون توكسيك ويك اب بويزن يدخون سلازي لوت اخمت سألوه مسجر كابت زلخايو بوتا ناب كالو بوتا كتساجر عليك قويتا يسوس كريستوسيو نساجر بلوم دولو كابز زلنا بوتا سي نساجر نخيد بلوم الله استئزازي كابتم هواريات يكونن مزيو كابتم سعبتو يكونن كم منيو كاب قويتا يسوس كريستوس
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሳገር እንድሕር ኢልካ ቃል አምላኽ ንኺድ እንድሕር ኢልካ ቃል እግዚአብሔር ከምዝ ንግበር እንድሕር ኢልካ ክትሳገር ኣለካ እንታዩ ክትእዘዞለካ መን ይድዛረብ ደሎ እግዚአብሔር ይድዛረብ ደሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይድዛረቦም ደሎ ስለዚ እዚ ቃል ሰብ ኣይኮነን እቲ መበገሲኡ ነቲ ሓሳብ መን እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዩ እዚ ቃል እዚ ክዛረበካ ኾሎ መበገሲኡ እግዚአብሔር እዩ ኦኬ ስለዚ ነዚ ቃል እዚ ተሳገር ክብለካ ኾሎ ወይ ከምዚ ግበር በዚ መንገዲ እዚ ኪድ ክብለካ ኾሎ ነዚ ቃል እዚ እንድሕር ተኣዚዝካዮ ነዚ ቃል እዚ እንድሕር ስዒብካዮ ሕራይ እንድሕር ኢልካ ተኣዚዝካ ክትሳገር ኢኻ እንድሕር ተሳጊርካ ከዓ ተኣምራት ክትርኢ ኢኻ ኦኬ እግዚአብሔር ብዘይ ምንም ምኽንያት ንሳገር ኣይብልኒ እዩ ስለዚ ንቃል እግዚአብሔር አምላኽካ ክዛረበካ ኾሎ ከምዚ ግበር ክብለካ ኾሎ ንዓኻ ንጽቡቕካ ስለ ዝኾነ ሓደ ደይረኣኻዮ ጽቡቕ ነገር ክትርኢ ስለ ዝኾንካ ሓደ ዘይጠዓምካዮ በረኸት ክትጥዕም ስለ ዝኾንካ እዩ ንሳገር ድብለካ ደሎ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ይብል ኣሎ ንሳገር ናብቲ ማዕዶ ንሳገር ክትሳገር ኮለኻ ኣብ መንገዲ ብዙሕ ነገር ክትርኢ ኢኻ ኦኬ እቲ ጉዕዞ ቀሊል ኣይክኸውን እዩ 30 ዓመት ጌርካ ኣለኻ ሕራይ ክሳገር ኢልካ ካብ ትውስን 10 ዓመት ጌርካ ኣለኻ 5 ዓመት ጌርካ ኣለኻ ብዙሕ ነገራት እንዳረኣኻ መፂኻ ኣለኻ ብዙሕ ማዕበል ኣጋጢምካ ኣሎ ብሕጁን ብዙሕ ማዕበል ከጋጥመካ እዩ ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሳገር ክብለካ ኾሎ ክትሰምዖን ክትእዘዞን ከድልየካ እዩ ግና እሱ ንሳገር ስለ ድበለ it doesn't mean ማዕበላይ ከጋጥመካን እዩ ማለት ኣይኮነን ሓደ ሹር ክትኮኖ ደለካ ከም ትሳገር ናብቲ እሱ ዝበለካ ደስቲኔሽን ከም ትበፅሕ ክትኣምን ኣለካ ምኽንያቱ ሰብ ኣይኮነን ንሳገር ኢሉ እሱ እዩ ንሳገር ኢልካ okay but that doesn't guarantee you that the waters will be calm okay እቲ ማያት ሲ ህዱእ ክኸውን እዩ ማለት ኣይኮነን ኢየሱስ ክርስቶስ ንሳገር ስለ ዝበለካ እቲ ክትበፅሓሉ ዘለካ ቦታ ግና ነጊርካ ኣሎ እሱ ኸኣኒ እሙኒ ናብቲ ቦታቲ ከም ደብፅሓካ ብዙሓት ቃል እግዚአብሔር ሰሚዕና ኢና ፐርሰናል ዝኾነ ትንቢታት ይኹን ካልእ ነገራት መፂና ኣሎ እሞኖ ነቲ ቃል ካብ ጎይታ እንድሕር ኮይኑ እሞኖ ናይ ሰባት ዘረባ ከስሕተካ ክእል እዩ ናይ ካልእ ሓሳባት ከስሕተካ ክእል እዩ ቃል እግዚአብሔር ግና he wants you to trust him ክትኣምኖ ሪኢኹም እምነት ክርስትና ብእምነት ይድኽየድ ንጎይታ ክስዕብየ ክትብል ኮለኻ ብእምነት ክጓዓዝ ኢልካ ትውስን ደለኻ ኦኬ ስለዚ እምነትካ ኩሉ ግዜ ክትዓቢ ኣለዋ ንጎይታ ኩሉ ግዜ ክትኣምኖ ኣለካ ስለዚ እንታይ ኢልዎም ናብቲ ማዕዶ ንሳገር ምስጋር ኣድላይኹም ድኾነ ፍለጡ ኦኬ እንተ ተሳጊርካ ጥራሕ ኢኻ ተኣምራት ክትርኢ ትኽእል እቲ ተኣምራት ክንሪኦ ኢና ውሪድ ኢልና ነቶም ህዝቢ ኣፋንዮም ድማ ንዕኡ ከምታ ዘለዋ ምሳታቶም ብጃልባ ወሰድዎ ካልኦት ጀላቡ ምስኡ ነበራ ኦኬ ካልኦት ጀላቡ ምስኡ ነበራ ኣብቲ ባሕሪ እታ ጃልባ ኢየሱስ ክርስቶስ ዝነበራ እቶም ሐዋርያት ዝነበርዋ ኣላ ካልኦት ጀላቡ ከዓ ነይረን ኣብቲ ባሕሪ ግን ማዕበል ተላዒሉ ንፋስ መፂዩ እዚ ሄሪኬን ድብልዎ ብዙሕ ኣብ ዜናታት ንሪኦ ብፍላይ እኳ ኣብዚ ካሪብያን ዓድታት ነቲ ገዛውቲ ከይተረፈ ድሞ ናቑሮ ሪኢኹም ኣለኹም ከምኡ ህቦብላ ንፋስ a great storm ብሎት እንታይ ሽሙ it's not normal ንፋስ ኣይኮነን ደናውፅ ማዕበል ነታ ክስታይ ክግልብጣ ዝኽእል ነተን ጃላቡ ዝኽእል ዓይነት ነገር ይተላዒሉ ሕጂ እታ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንዳተደለዋ እንዳተናወፀት ኮላ እተን ካልኦት ጃላቡኻ ከም ስቂለን ኸዳለዋ ብሰላም ዶ ትብሉ ኣይኮነን ኣብቲ ማዕበል እንድሕር ህውከታሎ ኣብቲ ባሕሪ እንድሕር ህውከታሎ ኩለንተን መራክብ ኩለንተን
ጃልባታት እንክናወጻ ማለት እዩ ስለዚህ just because you are a Christian ምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዘለኻ ኣብ ቤት ኣምላኽ ስለዘለኻ ኣብቲ ዓለም ኣብቲ ባሕሪ እንድሕር ደናውጽ ህቦቡላ ንፋስ መጽዩ ንዓኻ ኣይትንክፈካኒ ማለት ኣይኮነን ክትንከፍ ኢኻ ኣብዚ ዓለም ከለኹም መከራ ኣለኩም ኣይኮነን The difference is ካብተን ካልኦት ጃላቡን ካብታ ኢየሱስ ክርስቶስ ደለዋ ኣብ ኢየሱስ ክርስቶስ ደለዋ እንድሕር ኣለኻ እንድሕር ብኢየሱስ ክርስቶስ ተኣምን ኮይንካ ህድኣት ኣለካ ናይ ውሽጢ That's the only difference እምበር ወዲ ሓወብኻ ዝረኸቦ መከራ ክረኽበካ ክእል እዩ ወዶምኻ ዝረኸቦ ክረኽበካ እዩ ከምቲ ነቲ ካሊእ ኤርትራዊ ድሓልፎ ደሎ ከምኡ ክትሓልፍ ኢኻ ኣውቶማቲካሊ ክርስቲያን ስለ ዝኾንካሲ ኣም ኢሚዩን ካብ ሽግርን መከራን ኢልካ ክስታይ ትኾን ገሊኦም ሰባት ንምንታይ ኣነ ሰዓብ ክርስቶስ ከለኹሲ እዚ ነገራት ዘጋጥመኒ ኣሎ ንምንታይ ብኸምዚ ነገራት ዝሓልፍ ኣለኹ ኖ ኣብ ዓለም ኢኻ ደለኻ ናብ ጎይታ ምስከድካ ዘለኣለዊ ሰላም ኣለካ ኣብዛ ምድሪ እዚኣ ከለኻ ግን የስ ክጋጥመካ እዩ ስለዚ ኣይንጨነቕ ክንሓልፍ ከለና ነገራት ከጋጥመና ከሎ ኣብዛ ምድሪ ስለ ዘለና ኢና እዚ ገዛ እዛ ዓለም ከኣኒ ከምቲ ንኹሉ ሰብ ደጓዩ ደሎ ደሳጉጎ ደሎ ንዓኻ ኸ የሳጉጎካ ኣሎ ከምኡ ስለ ዝኾነ እዩ ግን በኣምላኽካ ክትሃድእ ፈትን ስለዚ ካልኦት ጀላቡ ክናወፃ ከለዋ እስኻ ታናትካ ጃልባ ከዓ ክትናወፅያ እዚ ባሕሪ ገሊላ እዚ ንሳገር ድበሃል ደሎ ብማዕበል ድተፈለጠ ወይ ከዓ ስቶርም ንፋሳት ዘጋጥሞ እዩ ብዙሕ ከምኡ ዘጋጥሞ ባሕሪ እዩ ሕጂ እዞም ምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘለዉ እኮ ናይ ባሕሪ ነገር ድርድኦም ገፈፍቲ ዓሳ ድነበሩ እኳ እዮም ማይ ከመይ ከም ድኾነ ባህርያት ናይ ማዕበል ከመይ ከም ዝኾነ ኤክስፔሪየንስ ደለዎም ተመክሮ ዘለዎም ሰባት እዮም ኣብዚ ጉዳይ እዚ ምስ ኣተው ግና ካብቲ ናቶም ተመክሮ ንላዕሊ ኮይንዎም ካብቲ ተጸበይዎ ንላዕሊ ኮይንዎም ክሳዕ ዝፈርሑ ክሳዕ ድስንብዱ ክሳዕ ድሽበሩ ኮይኖም ብሩኻት ሓንሳ ኣነ ዝተመክሮ ኣለኒ ኣነ ዝኽእለት ኣለኒ ኣነ ዝዲግሪ ኣለኒ ኣነ ዝፒኤችዲ ኣለኒ ኣነ ዝገንዘብ ኣለኒ ኢልካ ትምካሓሉ ነገራት ኣይጠቕመካን እዩ መን ይጠቕመካ እምነትካ ኣብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዞም ሰባት እዚኣቶም እታ ተመክሮኦም ከተድሕኖም ኣይከኣለትን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተመክሮኹም ኣለኩም እንዲዩ እዚ እኮ ሓድሽ ነገር ኣይኮነን ንዓኻትኩም ኣይበሎም እምነትኩም ኣበይ ኣላ ኢሉ ብሩኻት ኣብዛ ምድሪ ኾለና ብዙሕ ነገር ከጋጥመካ እዩ ሓሊፍኩም ኢኹም ብሕጂ እውን ክንሓልፍ ኢና ብጎንኻ ደሎ እውን ይሓልፍ ኣሎ ትሪኦ ኣለኻ ኣብዚ ሰዓት እዚ ግን እምነት እዩ ዘድልየካ ናይ ሓዳር ነውፂ የጋጥም እዩ ናይ ፋይናንሻል ነውፂ የጋጥም እዩ ናይ ጥዕና ነውፂ የጋጥም እዩ ካልእ ተፈላለየ ናይ ፍቓድ ናይ ወረቐት ናይ ውላድ ብዙሕ ነገር የጋጥም እዩ ግን ንኣምላኽ ክትከስስ ዘይኮነ ኣብዚ ሰዓት እዚ ወይ ከዓ ስለምንታይ ብኸምዚ ዝሓልፍ ደለኹ ኢልካ ንኣምላኽካ ኣኪዝ ክትገብሮ ዘይኮነሲ እንታይ ደኣ ካብዚ ነገር እዚ ተማሂረ እምነተይ ከመይ ዓብያ ይወፅእ ኢልካ ክትሓስብ ኣለካ እቲ መከራ ወይ እቲ ካልእ ዝመጽእ ዘሎ ኣብ ህይወትካ መሊሱ ናብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ደኣ ከቕርበካ ኣለዎ እምበረይ እምነትካ ክትጠፍእን ምስ ኣምላኽካ ከባእሰካን የብሉን ብሩኻት ንእግዚኣብሔር ስምዕዎ እግዚኣብሔር እዩ ንኺድ ንሳገር ኢልዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንድሕር ንኺድ ኢልካ ኣብታ ዝደለኻያ ዴስቲኔሽን ወይ ኣብታ ዝደለያ ዴስቲኔሽን ከብፅሓካ እዩ ክገርመኩም ብሩኻት መኪና ክዝውር ከለኹሲ እዛ ጂፒኤስ ናተይ ብጣዕሚ እየ ዝፈትዋ ኣብ ድደለኽዎ ቦታ እያ ተብፅሓኒ ኩሉ ግዜ ከዓኒ ይስዕባ ንዓኣ እምንቲ ኢኻ ንዓ ይገርመኩም ክሳዕ ሕጂ ኣጥፊኣትኒ ትፈልጥኒ እያ ሓንሳሲ ዋላ ገዛይ ክኸይድ ከለኹ እየ ድውላዕ ኣገርመኩም ኣቋራጭ መንገዲ እንተረኣየትኒ ትራፊክ ዘይብሉ መንገዲ ተረኣየትኒ ብጣዕሚ ኢና ንሰማማዕ ማዓሲና ደይ ንሰማማዕ መስለኩም ምስኣ ሰበይተይ ምሳይ ተላ
ويكا جون ألولا مسايتو اللوخا جون ألولا خلتم عالتا أطفيني قدفا أنا بعليك مرحا كايلو كلتم عالتا أطفيو تيكيت كم دراكب جيرن خلتا تيكيت تغطيه هو بعالت بيتيكا بعالت بيتيكا أني بجخا بزغير كاخيد نابز خيد سلمتاي بز خيد الله اندابلت سلات ربشني انا خاني اوكي حراي بزي اتيلك الموني حنسا نطف حنسا ميقدنو حنا for some reason زنا نستنا امزوار مسمص ولاتن لايسنس ديبلن اكسبرت يندخونا تتغاغي ارومني جن نتا امنتي جي بي اس ويناتا قدم حجل داون جرات زيت فلط نجر امينه خندد خيد زربا سبات اندا سمعكو كلتا شاع تقطيعه سلازي انت يخبلكم دلي حنسا غويتا يسوس كريستوس بزخيد ازغبر اندابلنا قال እግዚአብሔር ازي يتقنع منجدي اندابلنا كله زربا سبات اندا سمعنا ويكأناي كالوت حسابات اندا سمعنا مدراو نجرات اندا سمعنا نتأفع كاب امنتنا نرحق بروخات اتي زوات اكا اتقال እግዚአብሔር ግበር ዝበለካ كيدولو ዝበለካ نعو انت سمعكايو ابتز دلخاي destination بسلام كتبصح you guaranteed that you will be there safely املاح مسكن امنتك ابز ساعات زي اتفتن دفتننا كاب امنتنا وي كاب زقال እግዚአብሔር ዝብለካ መንገድ ወጽኻ ካለ መንገድ ፈትን ዝብለና ብዙሕ ነገር ይደሎ በዛዓለም ገሊኦም አዝማድ ኮይኖም መጹ ገሊኦም ይዕሩኽ መሓዙት ኮይኖም ሓለቃታትና ኮይኖም መማኸርቲ ካንስለርስ ተመሲሎም ሙራት ተመሲሎም ዝመጹ ካብ ጥቃል እግዚአብሔር ጥዊ ከብሉኻ ዝፍትኑ ብዙሓት አለው نو أناس كم زي أمنجد بزي أيه دخيد أنت الكلام كماني أنت يقولها إسخا فارق كونيها إسخا كو عشاها إسخا سلزيت فلتيها زبل بزح كستاي يجورو مالتي جنس يكونن بروخات دول يبولو قالك زي أبيهري دو أنا قالك زي أبيهري تعم أبتزد لخايو بوتا زب صحكا قالك زي أبيهري حدا أبونا نيروم ممرتكي أزبهالو الجناب قويتا خيدوم يوم أب أمريكا زعمتو نبحق بروخ سبعي تعم سبعي مبزحتهم تفولتوهم تخونو أموتونا نيروم أبزوة هرستيان يقلقلونا نيروم عارفهم يوم ناب قويتا خيدوم يوم بجن باستر عيفلت أنساني حمس لنا ألو فلن أنساني حمو سوري باستر دي فلت كاتا خونكا جن انتاي ولونا نيروم سحادة جيزي نعد خبوصحو كاب أمريكاس نسمرا خبوصحو خيدوم أسمرا خبوصحو مسكودو الشعو قدم دفولت أمز نبري ممهارت أمز نبري سبعي رخيبو مو بسمرا حجي هبتام كوينو بتعدي كمير لخا دحاندي خامس سبهالو دحاني أبيد الله خامس سوهلا أمريكا يتقمد بتهبتم سو أي تايروم أمريكا هذا الله هو بل نعها حنتي كتجبر لي زدلوخ نجار الله يلو أوكي أنت يا يلوم قالي الله تني كتوصل تدلي دجبر كجركا نحاسوت مرعى جركا دمرعى سبرخيبكا أو تصايا يلوم شو السخ أيلو ما مرتكي يلوم وأنا كو أماني فلت الدخا كسا حج دي خابت امنت دلخا اوه كسا حج يفت امنت دلخو كابتا امنتي كامن قايبل ريهم يعرخ تنامسيلوم فتوتنا مسيلوم قبر اللي فيفر اندابولو ويك قبر الكا فيفر زتغير كالي اندابولو كابت امنتكا وي كابت من قدق على እግዚአብሔር كوصخا زفتنو بزحات يوم زلو روحات اسخاقنا خابتا امنتكا منق ايتبل أب امنتك صنع أب تسالساي
ንሱ ኸኣ ብወገን ድሕሪት እታ ጃልባ ተተርኢሱ ደቂሱ ነበረ ኣተንሲኦም ድማ መምህር ክንጠፍእ ዶ ግድና ይብልካን ይበልዎ መምህር ክንጠፍእ ዶ ግድና ይብልካን ይበልዎ ኢየሱስ ክርስቶስ ክጠፍኡ ግዱ ደይብሉ ይመስለኩም ኢየሱስ ክርስቶስ እምነቶም ክትዓቢ ኣብዛ ሰዓት እዚ አይደልዮም ደሎ ኦኬ እሱ ዋላ ስቶርም ከም ደጋጥም እቲ ንፋሳት ከም ንመጽኡ እንድፈልጥ ኣምላኽ ኣብዚ ሰዓት እዚ ግን እቶም ምስኡ ነዊሕ ዝተጓዕዙ ብዙሕ ትምህርቲ ዘምህሮም ዝነበረ እምነቶም ከመይ ከም ደላ ግን ክፈልጥ ይደሊ ንዓይን ንዓኻትኩምን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከመይ ከም ዘለኻ እምነትካ ክፈልጥ ይደሊ እዞም ሰባት እዚኣቶም ግና ኢየሱስ ክርስቶስ ምሳና ኣሎ ኢየሱስ ምሳና ክሳዕ ዘሎሲ ምንም ኣይንኸውን ኢና ኸማና ይብሉና ኣብ ሰዓት እዚ ነቲ ብዕንቶም ዝረአ ዝነበረ ማዕበላት ኮነ ካልእ ነገራት ንዕኡ ጥራሕ ይጥሙቱ ነይሮም ኣብ ከባቢኻ ኣብ ዙርያኻ ብዙሕ ነገር ድርብሸካ ካብ እምነትካ ከርሕቐካ ዝፍትን እቲ ፎካስ ናትካ ካብ ኢየሱስ ክርስቶስ ርሒቑ ናብቲ ኣብ ከባቢኻ ዘሎ ዘፍርሕ ነገራት ዝገብር ብዙሕ ነገር እዩ ብሩኻት ፍርሓት ካብ እምነት ይርሕቐካ እዩ ንኢየሱስ ክርስቶስ እንድሕር ጠሚትካ ኢየሱስ ክርስቶስ ምሳኻ ከም ዘሎ ኩሉ ግዜ እንድሕር ኣሚንካ ግና ካብ ፍርሓት ትወፅእ ኢኻ ፍርሓት ብጣዕሚ ሸጋሪ እዩ ፈሪሖም እምነቶም ዝገደፉ ብፍርሓት ዝሞቱ ብፍርሓት ካልእ ሕማቕ ነገራት ዝገበሩ ብዙሓት እዮም ዘለዉ እምነት ግና ኣንጻር ናይ ፍርሓት እያ እንድሕር ብእግዚአብሔር ተኣምን ኮይንካ ኢየሱስ ክርስቶስ ምሳይ ኣሎ እንድሕር ኢልካ ኣብ ከባቢኻ ዝመፀ ተመፀ እምነት ስለ ዘለካ እታ ፍርሓት ቦታ የብላን ውሽጥኻ ነዚና በእምነት ክንመላለስ ኣለና ነዚና ኢየሱስ ክርስቶስ ክንፈልጦ ኣለና ንብል the more you know Jesus the more faith you have ኣብ ህይወትካ the more faith you have ፍርሓት ካባኻ ትጠፍእ ብሩኻት ኣነ ሞትኩ ጠፋእኩ ከምዚ ነገር ከየጋጥመኒ ከይከስር ገለ ትብል እንድሕር ኣለኻ በእምነት ተመላለስ ኢየሱስ ክርስቶስ እመኖ he will never let me down ኢልካ እመኖ ኣብ ሓዳርካ እመኖ ኣብ ተዓባብያ ደቅኻ እመኖ ኣብ ጥዕናኻ እመኖ ኣብ ፋይናንስካ እመኖ ኣብ መጻኢኻ እመኖ ኣብ ስራሕካ እመኖ ኣብ ቢዝነስካ እመኖ ኣብ ኩሉ ነገርካ እመኖ ንወዲ ሰብ ደንቀሳቕሶ እምነት ይብሩኻት እምነት እንድሕር ደይብልካ ዳርጋ ህይወት የብልካን ማለት እዩ ብጣዕሚ ዝገርመኒ ሰባት ከመይ ኢሎም እግዚኣብሔር ከይኣመኑ ይመላለሱ እዚ ሽግር ናይ ዓለም ከጋጥሞም ከሎ ሕሰብዎሞ እቶም ኢየሱስ ክርስቶስ ዘለዋ ጃልባ ተሰቂሎም ደለዎ ኸማነይ ከምዚ እንዳተናወፁ ከለውሲ እቶም ካልኦት ጃልባ ደለዎሲ ከመይ ይርበሽ ኣለዉ ከምያ ዓለም ደለ بداي يسوع كريستوس بداي أمنت نزع عالم زي أخت حالف يتخيلني بروخات أمنت كدلينا بأمنت نملالس سلازي كفرهات وصيخة نجزي أبير كتسعب كدليك هاي فرحات جناخت وص عند حركوينا بخال نجر كتكا اللوا بأمنت كتكا اللوا أمن كفرحات كتوصيخة تزيلو سيطان فرحات انداسدده لومو متكا لومو تفاكا لومو خمزخونكا ندابله حنس اسي we even imagine كوت فرحات زي كونه نجر ابي هوت ناسي بعلنا نمص we create نجر شو يفرحنا كم زليت دقيس كا خول خاص كلب خغوايه كافتن مو بقى شو فنطرطر تبلا بتعرات it's just حلمي it's not reality أبو أمورنا نفتره خاهم خانجرات الله كنفرح زجبرنا
ሓንሳ ሰባት መፅኦም ከምዚ የፍራሐኒ ይብሉኻ ከሎ ብጣዕሚ ሓንቲ ኣማኒት ሓፍቲ ነግረኒ ነራስ ለይትሲ ነዊሕ ዓመታት ሲ ልችጥ ፌስ ደቂሰ ይፈልጥኒ ኢላትኒ ስለምንታይ ኢለያ ፈርሕ ነዊሕ ዓመት ኣብ ቤት ኣምላኽ ተመላለሰት እያ ልችግን ኣየጥፍእኒ ኢላትኒ ምናልባሽ ንዓይን ንዓኻትኩም ንዝቐሊል ክኸውን ይኽእል እዩ ግን ጎይታ የሱስ ኣሎ ብሩኻት ኣብታ ጃልባስ በይንኻ ይኮንካ እንደለኻ ዋላ ተተናወፀታ መርከብ ከዓ መወዳእታ ኣብታ የሱስ ንሳገር ድበላ ቦታ ክትበጽሓ እግዚአብሔር ምሳኻ ኣሎ ስለዚ ኣጆኻ ኣይትፍራሕ ብእግዚአብሔር እመን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ኣይደቀሰን ብሩኻት የስተተርእይስሎ ኣብ ትኹርናዒ ዘሎ ግና እምነቶም ንኽትዓቢ እምበር ክጠፍኡን ክትሕሉን ክሞቱን ሲ ስቕ ኢሉ ኣይሪኦምኒ ግና እምነትኩም ኣብያላ እዩ እቲ ንእስራኤል ዝሕሉ ሲ ኣይታኸስን ኣይድቅስን እዩ እቲ ንዓኻ ዝሕሉ እቲ ንዓኺ ዝሕሉ ኣይታኸስን ኣይድቅስን እዩ እስኪ እቲ ንዓይ ዝሕሉ ንበል ኣይታኸስን ኣይድቅስን እቲ ንቤተይ ዝሕሉ ኣይታኸስን ኣይድቅስን እቲ ንደቀይ ዝሕሉ ኣይታኸስን ኣይድቅስን እግዚአብሔር ይመስገን ተንሲኡ ንንፋስ ገንሖ ንባሕሪ ድማ ስቕ በሊ ህድኢ በላ እቲ ንፋስ ዝግ በለ ዓብ ህድኣት እውን ኮነ እግዚአብሔር ይመስገን ንተፈጥሮ ዝእዝዝ ኣምላኽ እዩ ዘለና ንንፋሳትን ንባሕርን ንማያትን ንህቦቡላን ድእዝዝ ኣምላኽ እዩ ዘለና እቲ ንዓለም ይኹን እንዳበለ ዝፈጠረ ኣምላኽና ጸጥ በል እንዳበለ ከዓ ንኔቸር ድእዝዝ ኣምላኽ እዩ ስቕ በሊ ህድኢ ዝብል ኣምላኽ እዩ እግዚአብሔር ይመስገን እቲ ንፋስ ዝግ በለ ዓብ ህድኣት እውን ኮነ እግዚአብሔር ይመስገን እሱ በለ ኮነ ድማ እግዚአብሔር ይመስገን እሱ እንድሕር ኢሉ ደይከውን ነገር የለን ብሩኻት ስለዚ ንኢየሱስ ክርስቶስ ንጠምቶ እቲ ኣብ ዘፍጥረት ይኹን እንዳበለ ዝፈጠረ ኣምላኽ ኣብ ማርቆስ ከዓ ህድኢ ስቕ በሊ እንዳበለ ክእዝዝ ከሎ ንርኢ ኣለና እቲ ኣብ ማርቆስ ህድኢ ስቕ በሊ ድበለ ኣምላኽ ሕጂ እውን ንኹነታትካ ንኹነታትኪ ከህድኦን ስቕ ከብሎን ይኽእል እዩ ምኽንያቱ ኢየሱስ ክርስቶስ እዩ ዝዛረብ ደሎ ቃል ሰብ ኣይኮነን ቃል እግዚአብሔር እዩ ብሩኻት ቃል እግዚአብሔር እንድሕር ኢሉ ማንም ጠጠው ደብሎ የለን እሱ እንድሕር ኣዚዙ ማንም ክዓጽዎ ዝኽእል የለን እሱ ዝኸፈቶ ማዕጾ ማንም ክዓጽዎ ይክእልኒ ብሩኻት እመንዎ ንጎይታ እሱ ስለ ዝበለ እታ ባሕሪ ሃዲኣ እቲ ንፋስ ዝግ ኢሉ እግዚአብሔር ይመስገን ብሩኻት እቲ ናይ ቀደም ኢየሱስ ናይ ሎሚ ኢየሱስ እዩ ናይ ጽባሕ ኢየሱስ እዩ ኢየሱስ ክርስቶስ ትማልን ሎምን ንዘለዓለምን ሕያው እዩ ንሱ እዩ ኣይተለወጠን እቲ ንበዓል ዮሴፍ ንበዓል ዳንኤል ነስቴር ንሩት ዝገብረለን ዝነበረ ኣምላኽ ሎሚ እውን ኣምላኽካ እዩ ኣምላኽኪ እዩ ልክዕ ከምቲ ንዮሴፍን ንዳንኤልን ዘፍቅሮም ዝነበረ ንዓኻ እውን የፍቅረካ እዩ ንዳንኤል ዳንኤል ወደይ እንዳበለ ድጽውዖ ዝነበረ ደቃባጥረሉ ዝነበረ ኣምላኽ ሕጂ እውን ናትካ ኣምላኽ እዩ እመን እዮ እዚ ቃል እግዚአብሔር እዩ ነቲ ቃል እግዚአብሔር እመኖ ኣጆኻ ነቲ ቃል እግዚአብሔር እዚ ንዓይ እዩ ኢልካ እንድሕር ተቐቢልካዮ ኣምላኸይ ኣምላኽ እዩ
أملاخ يعقوب أملاخي أملاخ أبراهام أملاخي أملاخ إيسا أملاخي إلكا اندحر أمين كاتقبلك أبي هوت كاللو تختريخا قويتا يسوس كريستوس يساقرو ميدولو نساقر يدوبلو مدولو مستساقرو تأمرات كريئيهم بروخات أبقع زي خاد اللي خاص خاون أبقع زي خاد اللي خافتي نوح عمتات متسيخاخا نوح متسيخي كندي تلاحتيت كاخا كندي وديع كاخا كندي بخي خاخا كندي نبيع كيخي أجوها تأمرات كتريخا You have a destination نساقر زبالكا بوتا ألو تساقر كاخا تأمرات كتريخا سلازي اتمسكر it doesn't guarantee that كل نجار سموس كخون but there's one guarantee that كتبت حيخا كن أتواينا كن ورساينا كنت إحساينا أجزاء مسكن أملاخ مسانا سلازلو بحيل أملاخ كن بس حينا سلازي يسوس كريستوس من هالباش منتايكم تحالفوا دلهم كل خاتكم ننبسوا كفكم بعلهم تفلتوا قن خناتات كزك بالدخل أملاخ الله هدئي هداء كبل زخيل نتخناتات كأملاخ يزلك إمونه تو كلتخا أب كالا أي تكبر أب جزي أبير أملاخ كبر تمكحتخا أو يخون اتزمكح بمن يمكح اتزوكل أمن يوكل أب جزي أبير بروخات أب جزي أبير نوكل أب جزي أبير بجزي أبير نمكح مغنياتو اتنبوتاتنا دس قرم نعاهم كسكركاي اتتصبو اندا جبر اندك إسرائيل مستخل حاتياتهم مستخل بدلهم مستخل خفوا من كماني حقيفو ترنيفو دساقرهم أملاخ نعاهم كساقركاي حاتياتنيا ديخا هو بديلكا ديخا هو እግዚአብሔር ናይ ምሕረት አምላኽ ዲ እወ ምሕርካ ዲ እወ ምሕርካይ ስለዚህ ውሉድ ዲኻ ሕጂ እወ አምላኽ መስገን ስለዚህ ነፍስኻ አናኢስካ አይትርአ ብምሕረቱ በፍቅሩ በጸግኡ ውሉድ ዲኻ እግዚአብሔር መስገን ስለዚህ አጆሁም ክንበጽሒና አምላኽ መስገን ስለምንታይ ትፈርሁ እምነት የብልኩም እንዲ ኢልዎም أبربعة سلامنتاي تفرحوا أمنت يقولكم عندي إذا مسوات زياتهم كم تزولكم بزحتم كرات دلهم كنسهم كن فريحهم إتي يقولينا إتي نفلتوينا إتي لمدلنا تم كرات علنا زبلوا نجارات كتقومهم أي كألن إتافرحت عبليلاتو نتخلو ناتهم زنبورهم كله تكلتهم أدفئاتو حجقنا قويتا يسوس كريستوس نمنتاي تفرحوا لهم الله ديت أمنوا لهم الله حجونا أخا إمان نبلك قالوا قويتا إماني كم تساقري إماني إذا دلخيو كنتات كم تحلفيو إماني بلك الله كابزد دلخيو كنتات كم تواتس إماني بلك الله أبزوريها بزحات كبيبة مخلو حماء كاز دليو خفوق كاز دليو كبول عخان كوحط خان زدليو بزحات هالو جنك زيابير كساقرك خمز خيل كتأمن عليك كريستنا ناي امنت قدايو نقويتا يسوس كريستوس كسمورو زخيل نكزي أبير كسمورو زخيل بزي امنت ولا حدا يلن No one can please God without faith. أمنت قنا نايت زي الرأي نجر مردا. أملاح بروخات بأمنت كن ملالس يدلنا. زمدك أي سخاء عبيديوم. زمدك أي سبت دلالي ودلال هو درجة خبوت حديوم. إذا حدار سخيديو بسلام كنود دينا. أبقى الكدان نات أنيعنا خنبر دينا. إذا ناي فاينانس شجر دلنا سخمي كخوني. كم زي لدخ حلفو تعنا يسخمي كخوني زوم دك انتاي كخوني اذا سبيت انتاي كتكوني اذا نبرتنا انتاي كخوني بزح نجر دشاق لك نجرات الله روخات امونو كل نجر مسقويتا خوين كايتعو دقاقي مزولو نجر الله انكوي حاقوسي
حزن كمان مس قويتا خونكا يطعم بروخات مس قويتا خونكا قويتا تديبلك حزن تقات إمكا it's really hard أمانة خونكا قويتا اندحرال لك بخبيد نقرات بمعبلات كتحلف كل خاقنا أبت ساعتي دحان قويتا له يكات تسأنانا حدا جزي حدا بيتسبنا نيروسي نيشتي من سي أبسمرا يونيفرسيتي graduate كيرو شعو كابتوم توب تمهارو نيرو شعو تصبق نتب سلام زمتسي نا أمريكا خير كاخت مهار تباهيلو أب أمريكا الدلهي بومو كيدو حجي بيتسبو كلهم تحبقيسهم كلهم تاشمو أفانيومو بتو مسبالة جن دارجع عمت هاي جبرن نيشتي ود إسران حمشتنا عمت خو نيرشعو مويتو ترخيبو توم جزا بتاعمي مالتسي كل سب حج قدمتهم جزا سمعنا نحنا كما يكوني صدروا إلنا استجأنينا جنا خنقرهم كله شعو بعدنا تبوا قدمين نجرو تباهيلو نبتي جزا خيدهم كنجرو خلو شعو تسوي عمو كمزي أقاتيمو سبلو حجي بتاعم توم دنجروسي فريحهم نتبوا كم يكسمعي نشتي ودي شمس نجرو زنيلو مويتم بار ودي دحن أملاخسي كبانا نلعل دليو ملاخ فتيو مريتسو سيدو إلوام أبوي بوهيو ود خيدو زبالت أنا جرام تيو كملوا سويد سبيانيرو جنز نجارات زقاتيم بتعم زوجه نجاري جن اندحر أمان هونكا ولا حزن كقاتم كله you know how to handle it تردون لهم نايب حق تسقى أملاخ تزيلو إذن أمره خادر بش بتعم ختناوس تجبركا نجاراتي بوزحات بحزن حليفنا لنا نفلتون هنا جن كل نجار مس أملاخ تكون كلها بمعبلات كتحلف كلها بنفاسات كتحلف كلها مركب كاخت النواس كلها مس قويتا يسوس كريستوس كتكون كلها قويتا يسوس كريستوس ألو مساي اتحلاوي أيدك اسني أي تخسني إلكا كتأمن كلها يتصبق دخون الكبرخات سلازي نمنتاي تفرحي لهم فرحات معاسيات متسي لكم امنتك تقودل كلها امنت كان دحر قوديلا فرحات كان دا وسخت يتخيد امنت كان دا عبيت كتكيد كلها تفرحات كأبوتان دا لغاقات يتخيد ورخات سلازي منال باش تفرحون دحرال لكم ناب قويتا يسوس كريستوس قربو أب يسوس كريستوس زلكم امنت أبوق يخون نيسوس كريستوس مملسكم قربوه مملسكم فتوه مسوء جيزي حلفو من ما يتعسوكمني أب كريستنا هيوت نويح عمد تملاليسه بزحات سبات دتملسو ندحريت رئي اللخو حادقنا أنا يسوس كريستوس تأليميو أنا وديقي أنا ندحريت تمليسه دبل ينبر سميع اللخو يسوس كريستوس تأليمني دبل ولا حد يسمعكم السو he will never let you أي كتألموكمني أي تنتني بروح أملاخي أمون أملاخي زي أغير المسكن سلازي أب كل نجراتكم يأتوا أب حداركم أما النوابركم أب تزخبدوكم زلوا زج أنقكم دلوا إذا نجر زي أس كم يجري إد فتحة كم يجري إد سجرات وبلوا زلكم نجر يسوع كريستوس أبو يأتوا يسوع كريستوس مفتحي كلي يسوع كريستوس مساخة خمزلو كتأمن يجبأك إجزابير المسكن أمنت مالت نتم معبل كم زلو ديناي مقبار مالت هيكونتن تمعبل أقات أمومي يري أولو حجي they cannot deny معبل كم دلو جنا يسوع كريستوس نتم معبل كهدو خمزخ المؤمن إيو
እምነት ኦኬ ስለዚህ ኣብ ህይወትካ ማዕበል ከጋጥመካ እዩ ኣጋጢምካ ቅድሚ ሕጂውን ስለዚህ ሓንሳ ጌጋ ዝኾነ እምነት የለን ኖ እዚ ማዕበል የለን ኣብ ጥቃይ ኖ ማዕበል ድበሃል የብለይ ንብሎ ነገራት ኣሎ ኖ ከምኡ ይኮነን don't deny but yes ብኸምዚ ነገራት ዝሓልፍ ኣለኹ እግዚአብሔር ግና እሙን እዩ እግዚአብሔር ግና ነዚ ነገር ዝሕልፈኒ እዩ ብዓወት ከዓ ናብቲ ናተይ destination ክበጽሕ ኢልካ ክትኣምን ኣለካ እዚያ እምነት እግዚአብሔር ይመስገን ስለዚህ ከሳግረኩም እዩ እሙን እዩ ኣነ ብህይወተይ ተመኮርኩዎ እዩ ብዙሓት ሰባትን ክምስክሩ ዝኽእሉ እዮም ምናልባሽ በቲ ማዕበል ክትሪኦ ከለኻ ኣብዛ ደለኽያ ሰዓት እዚኣ ሕጂ ክትሓልፍ ከለኻ ብዙሕ ማዕበል ትርኢ ስለ ዘለኺ ነቲ ማዕበል ትርእዮ ደለኺ እቲ ንፋሳት ይህውኸክ ስለ ዘሎ ንኢየሱስ ክርስቶስ ኣይጥምትዮም ትህልው ትኾኒ ግን ምልስ ኢልክ ንኢየሱስ ክርስቶስ ጥምትዮ ንኢየሱስ ክርስቶስ ጠምቶ focus on Jesus the mountain can be bigger but Jesus is bigger than your mountain አምላክ መስገን ካብቲ ዓብይ ኸረንሲ ኢየሱስ ክርስቶስ ይዓቢ ናይ ኢየሱስ ክርስቶስ ሓይሊ ይዓቢ እቲ ኣባኻ ዘሎ መንፈስ ካብቲ ዓለም ዘሎ መንፈስ ካብቶም ዝርቡሽኻ ዘለዉ እሱ ይዓቢ እግዚአብሔር ይመስገን ስለዚ ብእምነት ንመላለስ ኣዝዮም ፈርሑ እዚ ንሕድሕዶም እዚ ንፋስን ባሕርን ዝእዘዙሉስ ሞንኮንዩ ተባሃሉ ብሩኻት ፈሪሖም ጸኒሖም ኢየሱስ ክርስቶስ ግና ነቲ ንፋስ ህድእ በል ዝግበል ምስ በሎ ህድኣት ምስ መጸ ግና ሓድሽ ነገር ክርኢ ጀሚሮም እዋ እዚስ መን እዩ ንፋስን ባሕርን ዝእዘዙሉሲ እዚ መን እዩ ኢየሱስ ክርስቶስ ከምሰኦም ይቐኒ ነዊሕ እኳ ንገይሩ ወይለይ እዚ ስለካ ካብ መምህር ንላዕሊ እዩ ለካ እዚስ ካብ ነቢ ንላዕሊ እዩ ክብሉ ጀሚሮም ማለት እዩ የዒንቶም ተኸፊቱ እምነቶም ክትዓቢ ጀሚራ ብሩኻት ኢየሱስ ክርስቶስ ብሓደ ነገር ካሕልፈካ ከሎ ዕላማ ኣለዎ ንኾንቱ ኣብቲ በፂሕካ ምንጻእ ተመለሳ ይብለካኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ነገር ግና ይምህረካ ኣሎ ይሃንፀካ ኣሎ ይዕብየካ ኣሎ ሽዑ ማቸር ክትከውን ኢኻ ንዓኻ ኮይንካ ንኻልኦት ንበረኸት ክትከውን ኢኻ ንዓኻ ጸኒዕካ ንኻልኦት ከተጽንዕ ኢኻ ንዓኻ ደልዲልካ ንኻልኦት ከተደልድል ኢኻ ንዓኻ ተባሪኽካ ንኻልኦት ንበረኸት ክትከውን ኢኻ ብሩኻት ስለዚ ንኢየሱስ ክርስቶስ እቲ ናይ ብሓቂ መንነቱ ክርእዎ ጀሚሮም ማለት እዩ እስኻውን ናይ ብሓቂ ንኢየሱስ ክርስቶስ እቲ መንነቱ ክትርእዮ እንድሕር ኮይንካ የዒንትኻ ክትከፍት ገድለካ እዩ ብመንፈስ ክንመላለስ ምስ ኢየሱስ ክርስቶስ ግዜ ኸነጥፍእ ግዜ ክንወስድ ከድልየና እዩ ቅድሚ ሕጂ ጆን ሃወይ ነጊርና ነይሩ ኣነ እውን ትማል ምሸት ሪኦ ነይረ ኣርቲ ከንድል ድበሃል ናይ እግዚኣብሔር ሰብ ኣሎ ትማል ደጊመ ሪኣ ነይረ ሓንቲ ቪድዮ ላ እንታይ ኢሎም ማሓቲቶም ሞሲ ነዊሕ ግዜ ሚኒስትሪ ጌርካ እቲ ዝበለፀ ህይወት ወይ ከዓ the best way of Christianity እንታይ እዩ ኢሉ ሓቲትዎ ተዳሓቶ ዝነበረ ሰብኣይ ኢልዎ ብዙሕ ተማሂረ ብዙሕ ቴዎሎጂ ተማሂረ ብዙሕ መጽሕፍቲ ናይ ቴዎሎጂ ጽሒፈ ምስ ብዙሓት ሰባት ተማሂረ ብዙሓት ዲግሪታት ኣለኒ PhD ኣለኒ ዋላ ዶክተር ይድበሃል ብዙሕ እንታይ ሽብለኒ ነዚ ሁሉ ኣይትመሃሩ ኣይብለኩምኒ ግና that's not what's important the most important is to know your Bible and to spend time with Jesus መጽሐፍ ቅዱስካ ምፍላጥን ምስ ኣምላኽካ ጊዜ ምጥፋእን that's the main thing ብሩኻት ንዓኹም ክገድፈልኩም ዝደሊ ሕጂውን መጽሐፍ ቅዱስኩም ፍለጥዎ ምስ ኣምላኽኩም ከዓ ጊዜ ኣጥፍኡ ምስ ኣምላኽኩም ጊዜ ከተጥፍኡ ከለኹም ንኣምላኽኩም እንድሕር ፈሊጥኩምሞ እቲ ማዕበል ኮይኑ ኣይክረድኣየኩምኒ
نتي معبل كهد زخيل أملاخ يزلك نتي معبل هدئ بل زقبل كبل زخيل أملاخ يدلك سلازي بزخونة خونة تحلف اندحر اللخا كل كيزي ذكر اتين إسرائيل زحل أملاخ أيدك اسن أيتاخسني اتنا عاخا زحل أملاخ أيدك اسن أيتاخسني اتنا عاخا زحل أملاخ أيدك اسن أيتاخسني قويتا بارخكم